وزيراعظم شهباز شريف جي نون ليگ جي قائد نواز شريف سان ملاقات ٿي آهي. اوهان کي ناظرين اپڊيٽ ڪندا آهيون ان ملاقات جي حوالي سان ته ملاقات دوران ملڪ جي مجموعي صورتحال ۽ سياسي ۽ ٻين معاملن تي به ڳالهيون ڪيون ويون آهن. نون ليگ قائد نواز شريف پاران وزيراعظم کي مولانا فضل الرحمان جا خدشا ختم ڪرائڻ جي هدايت ڪئي وئي آهي. وزيراعظم شهباز شريف جي نون ليگ جي قائد نواز شريف سان ملاقات ٿي آهي، ملاقات دوران ملڪ جي مجموعي سياسي صورتحال ۽ ٻين معاملن تي به ڳالهيون ڪيون ويون، نون ليگ قائد نواز شريف پاران وزيراعظم کي مولانا فضل الرحمان جا خدشا ختم ڪرائڻ جي هدايت ڪئي وئي آهي، وزيراعظم شهباز شريف جي نون ليگ جي قائد نواز شريف سان ملاقات ٿي آهي، ملاقات دوران ملڪ جي مجموعي سياسي صورتحال ۽ ٻين معاملن تي ڳالهيون ڪيون ويون، ن ليگ قائد نواز شريف پاران وزيراعظم کي مولانا فضل الرحمان جا خدشا ختم ڪرائڻ جي هدايت ڪئي وئي آهي. اوهان کي ناظرين اپڊيٽ ڪندا هلون هڪ ڀيرو ٻيهر ته وزيراعظم شهباز شريف جي ن ليگ جي قائد نواز شريف سان ملاقات ٿي آهي. ملاقات دوران ملڪ جي مجموعي سياسي صورتحال ۽ ٻين معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. ن ليگ قائد نواز شريف پاران وزيراعظم کي مولانا فضل الرحمان جا خدشا ختم ڪرائڻ جي هدايت پڻ ڪئي وئي آهي.